حدا من قد خيفلتك نابكال من قد يسجرني زعمل اختزياء بفلاي نتم أب علماء من قد نيرم بيت كريستيان كيفلتو بقايلا بدرفي بدق جيرم امنتم قد يفهم نابكال الزخودو السبات حانت نجار كبلهم زدلي قال صلاة اللبونا زبار الله صلاة اللبونا مالت ببيت كريستيان أنت عزبني وباهتو ببيت كريستيان فقد حمسلك على انج بلبيه زبل قدس اولس مالتي كاب الف قالات مزراب بأمري حمشتك قالات كزارب مرጽ ይሉ እዚ ድማ ጥንታውያን ዝኾነ አቦታት ብፍላይ ፊሎካልያ ዝተባለ ጥንታው ዝኾነ መጽሐፍ ካብ ቀዳማው እንጦንስ ጀሚሩ ክሳብ 14 ክፍለ ዘመን ጎርጎርዮስ ዘሰላሚስ ዝተባለ ክሳቡ ዝተጻፈ ዓብ መጽሐፍ እዩ ኣብዚ ዘሎ ቃላት እንታዩ ጸሎተ ኢየሱስ ዝበራሎ ወይ ድማ ጸሎተ ልቡና ዝበሃል ንሳንታያ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መሐረኒ ትብላ እስኪ በሓደ ንበላ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መሐረኒ ክንደ ቃላት ያን እስኪ ድገሙ ባዕልኹም ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚኣ ጸሎተ ልቡና ትበሃል لومي هيوتنا تدارينا مستمجم مرتا بيت እግዚአብሔር ከንጅምር ከለና ኃይልና ኮም ይኮነን ዘሎ ተማል ጾም ተዝነበርና ሎም ጾም ከአቱን ኩሉ ሕጅኻ አትዩ ያንብል እዚ ጾምና ቢዝ ኸይዘ እንታይ ዝኾን ዘሎ ሕጅኻ ቀሪቡ ንብል ተማል ጾም ሃረር ናበልና ንጽበዝ ነበርና ሎም ግን ጾም ክንቆጽር ንውዕል ማለት እዩ ተማል ጸሊና ዘይንደከም ዝነበርና ሎሚ ጸሎት ሓፍ ክንብል ከለና ንንባህቅ ንኸውን ተማላ መንፈሳዊ ነገር ትጉሃት ዝነበርና ናብ ገዳም ይኹን ናብ ክብረ በዓላት ንኽድ ክብልና እንከለው ንሕጎስ ዝነበርና ሎሚ ግን ምኽኒት ነምጽ ማለት እዩ እዚ ሓደ መንፈሳዊ ድኽመት እዩ ብላ ዛቲ መጽሐፈ ነዛ መጽሐፍ እዚኣ እንታይ ግበር ኢልዎ ብላዕያ ኢልዎ መጽሐፍ ይብላዕ ድዩ ሓደ እኳ ዝበልዕ ነይሩ እንዲ ግን ቀዲድካ ይብላዕ ዲ መጽሐፍ አይብላዕን በሰላም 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 ማርያም ማርያም ምስበሚታይነ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ሊቃውንተ ቤተ ክርስቲያን አቦታት ቀሳውስት ናይ ቤተ ክርስቲያን ከዋክብ ዝኾንኩም ዲያቆናት አቦታት አዴታት አሕዋታት ከምኡን እግዚአብሔር ዘፍቅረኩም ህፃናት ከመይ ሓዲርኩም ከመይ ኣለኹም ከመይ መጺኹም ድምጽኹም አይሰምዕን ዘለኹም ከመይ ሓዲርኩም ቅዱስን ሓያልን አምላኽና እግዚአብሔር ዝኸበረን ዝተመስገነን ይኹን ሕራይ እታ ደቂቕ ሰሚዕኹም አይኹም ክንደያ ትብል ነይራ 10 ደቂቕ ተሰሚዑ ኢኹም ሕራይ ደሓን ምስ ተዘሓደርናይ ኣብ ግምት ኣእትየ ተዘሓሰብኩ ኩሉ ቆሪፀ ንትማለ እንደተዳልየ ነይረ ትማለ ምሸት ሕጂ ካብቲ ዝነበረ ቆሪፀስ እሕፅር ኣቢለ ከሕልፍ ማለት እዩ ኣምላኽና እግዚአብሔር ኣብ ማእከልና ተረኺቡ ንንዛረቦ ንህይወት ንበረኸት ንፍረኽ ገብረልና ናቱ ሰናይ ፍቓዱ ይኹነልና ኣርእስትና ዘሎ ተተሓሒዙ ኩሉ ኣብዚኣ ክትኣቱ ኣብዛ ቦክስ ክትኣቱ ማለት እዩ ትምህርትና ኩሉ ተጠቓሊሉ ኣብ ተስፋ እዩ ዝኣቱ ግን ኣርእስቲ ክንገብረሉ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 40 ቁፅሪ 31 ዘሎ እዩ ክንደይ ለኩም ኣለኹ ኣብ ገዛኹም መታን ከተንብብዎ ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 30 يقرأتها معرف 4 كاب 30 جميرة خبركم كتاب 31 أقوابز يدخمون يحللون أبات أحد ما سنكل يلم يودقون أتوم نجزي أبيهر تصبيجنا حيلم يحدث كم نسري بخنا في ديبو يقويم أيحللون يخدم أيدخمون كابزي حنت قالك نوسد أتوم نجزي أبيهر تصبيجنا
حيلهم يحدث انتي بلنا له اتوم እግዚአብሔር ዝጽበዩ እንታይ ይኸውን حيلهم يحدث ዝብለና ዘሎ ብዛዕባ ናይ ንስሪ ኣብ ብዙሕ ነገር ካብ መንፈሳዊ ወጽይኹም ኣብ ናይ እዚ እንታይ ዝባል ኣብ ናይ ሳይኮሎጂ ዝኾነ ምኽሪ ዝህቡ ከም ደርሆ ዘይኮነሲ ከም ንስሪ ንበር ከም ንስሪ ዝብል ቃል ብዙሕ ግዜ ተደጋጊሙ ሰሚዕኹም ትኾን ይኹም ንስሪ ኣብ መጽሓፍ ቅዱስ ከይተረፈ ብመንፈሳዊ ነገር ብዙሕ ይግለጽ ብዙሕ መንፈሳዊ መልእኽቲ ዘለዎ እውን نسري حيلو يحدث عدمي يحدث قلبوتو خا يحدث سلازي እግዚአብሔር ድማ እንታይ ይላል በነቢ ኢሳይያስ ሓዲሩ እቶም እግዚአብሔር ዝጽበዩግና حيلم ታይኸውን حيلم يحدث ስለዚህ ሎሚ ትምህርትና ዘሎ ብዛዕባ ተስፋ እዩ ግን ተስፋ حيل እግዚአብሔር እንተዳ ዘይብሉ ኮይኑ ስምዒ ጥራይ ኮይኑ ይስተርፍ ትማሊ ዝመሓለፍ ዝነበረ ትምህርቲ بمزمور زحلفه بالدراما زحلفه بسنة صحف بقطم زحلفه أزي مهار الزنبرة كلاتنا تخاطت انت نيرنا مالت أبز زنبرنا حجي نعو قرب زدفع بزعبون كنا مهار سلازد الله خير تسفع كم زاقد مزقالت كلكم كابت أبيوتنا أقداس الزخنة كاباناون نقرب دقائق يترف ما نقرب سكنون تتفليس بيوت كنا برون زي نخل نحنا كلاتنا بتسفى أن نقع عزلنا سب تسفى أنت دا قريصو بهوت قطلا يكرني هوت أطول مالتي سلازي إذا تسفى زي أجن حدا حيل خلوا اللوا إذا حيل خنايمني حيلك زي أبي هريو إذا حيل زي خابي كنا مصنقل بتنوع له زوسنا حدا صحاف تايبل رالف إمرسن استبهله نحنا يبل وصيت نايتملو معلت خنحاسب النوع السبات ينايبل سب نزوع عليه زمسل لب ود سب كم معبديو يبل صحف حدث مسحان باس تراوعيلو حان باس خون زدلي مسباخ انت وعيلو سباخ خون دلي مسدراف انت وعيلون تاك خون دلي مساع ساعه انت وعيلو غا لبنا ود سب تقماط علي مالتي نتزوع على نوعي كما زدلي سلازي إذا سبز دي ما انتهي لنا له نحنا وصيت نايتملو معلتي إنه علو سباتينا ناتو إنا يبل سلازي نحنا مسمن نخيد مسمن نوعل أبيوتنا أزي وصاني مالتي أبوتاتنا خم السلون تايلهم عرك سبار مسمن كم تخيد نقرن نمو أي تفرح جاهم إذي كان مصحف قدس مستحى حازي زكاة أيكونا مسمن كم تخيد من مخان كان يقرن أبقله زي سامع كونه كان تقال جن تزبزحت كفالاته جن بس مصحف قدس زخيري سلازي حيلنا نحدث له حدا تسفانا نبرت علو حيلك زي أبيهر إذا حيلك زي أبيهر كابي كنا متصون خيل أنت دايلنا أحس ربي له قلصان حيلنا نحدث له مغنياتو لومي هيوتنا أنت دارينا مستمجم مرتاب بيتك زي أبيهر كن جمر كلنا حيلنا كم يكون نزله تمالت صوم تزنبرنا لوم صوم كأبتن كل حجة آتيو يعني نبل إذا صوم نبي زخي زرتاي زخون زلوا حجة قريبو نبل تمالت صوم هارر نبلنا نصب زنبرنا لوم يجن صوم كن قصر نوعل مالتي تمالت ألينا زين دكم زنبرنا لومين صورة حاف كنبل كلنا ننبهوق نخون تمالع من فساو نجر توجه زنبرنا ناب قدام يخون ناب كبر بعلات نغير كلنا كلو نحجوس زنبرنا لوم يجن مخنيتنا مس مالتي إذا حدا من فساو الدخماتي إذا منفساو حيل الزخمت أنت دا أخويني دما أنت هنقبر على حدا منفساو الزخونة عمق والزخونة صورة يدلنا እግዚአብሔር እንታይብል ጸዋዓንሞ ከመልሰልካ ስካግዙኔ ጸዋዓንሞ ከመልሰልካ ዘይትፈልጦ ዓቢን ስውር ነገር እንደማ ከሪኤካ ይብል በነቢ ኤርሚያስ ሓዲሩ ባዕሉ ጎይታ ድማ እንታይሉ ማዕጾካ ሓኩሑ ክራሓወልኩም ደለይክ ትረኽቢኹም ምሳንተ ረዘላ ለምንኩ ወሃበኩም እዚ ዕንቆ ዘለዎ ጸሎት ማለት እዩ እዚ እንደራናዊ እግዚአብሔር አቅሪብናዮ እግዚአብሔር ኃይል ይህበና ናይ እግዚአብሔር ኃይል ምሳና ተዳሃሊ ድማ ዝኾነ ካክተና ይከልኒ ማለት እዩ ናይ እግዚአብሔር ኃይል ተዳሃሊ ተስፋ ምሳና አሎ ናይ እግዚአብሔር ኃይል ምሳና ተረዚ ሃሊ ግን ተስፋውን ካባና ሪኻ ማለት እዩ ከምት ተማለ ዝነበረ ካለ አብ ክንድ ተስፋሲ ካለ አብ ህይወትና ይመጽማ ህይወትና በጭንቀት መልእ በድሕሪው ናይ መጻይ ሐሳብ ስለዘይብልና ሓንት ዝመጻና ቀጥፋ እንታይ
بهوت محلاف ممات مالتي سلازي حيلنا نحدث له حدا ازيم حدا صحافه انتاوي صحاف انتاي بن صلوت كصلن كله من اسا يخون صلوت كقارص كله ግን ያአርግ ይሉ እዚ ብዕድማ አይተወሰደዋ حدث صلوت كصلن كله من اسا يخون صلوت كقارص كله ያአርግ ማለት ንውሽጣዊ ዝገልጽ እንበር ንደጋው ዝገልጽ አይኮነን كصلن كله من اسا يخون ማለት ኃይል ይረክብ ማለት እዩ ጉልበት ይረክብ ማለት እዩ صلوت كقارص كله እንታይ ይኸውን ያአርግ ማለት كفو حسابات نابخا يمصو تهكيت مصاكا منفساوي ነገር كل خبا خيرحق كالي ترفتا يمسلكم زخونه ነገር امنجد انت اغاطيموكا ولا تخدمو انت زي حالفكم تمارر معناته እግዚአብሔር አለው ዲኸ ዝኹል ጸልየ ንሙኻን እግዚአብሔር አለው እግዚአብሔር ከምዘሎ ምልክት እንታይ ከተሪን ትቆሉ حسابنا بهلاو እግዚአብሔር ይኸይድ ማለት ነው እዚያ ነገር እዚያ አንተ ሰይጣን ተጻውይትልና ህይወትና ብቂ አላ በዛ አይፈትነና እንደ ሰይጣን يفتننا كوي اسك እግዚአብሔር يحسبنا يكوخمو እግዚአብሔር ከምዘለስ ምንታይ ንፈልጥ ዘይ በቀደሙ ሳቦታትና ይለም ናምበር ታደርኝ አይና ዝራኤ ሰባለ ዲ ናም ምባል ሰቢአቱ ማለት ነው እዚ እንታይ ከሆን ከለይ እንታይ ከሆን ከለይ እዚ ኃይል خدكم كله ተስፋ ይቆርጽ ኃይል خدكم كله ተስፋ ቢያለ ለኩም የላ ምሳና خبانا تخيل ኃይል እግዚአብሔር ምሳና አንተ ዳሃል ግን ተስፋ ምሳና ሰለዘላም በቃ ኩል እግዚአብሔር ምሳዩ كل زغبر እግዚአብሔር ምሳ ያለው ወላዝ ነገር እንተ ዘይኮነሲ ንጽብቀዩ ኢልና ናሐልፈ ማለትም ስለዚህ ሓደ ካባና ዘድልየና ዕምቆ ዘለዎ ጸሎት ይሁን ካለ ጸሎተ ልቡና ዝባሃላሎ ጸሎተ ልቡና ማለት በቤተ ክርስቲያን አንተ ዝብሪ ወባህቱ በቤተ ክርስቲያን እፈቅድ ሐምስተ ቃላተ እንግ በልብየ ዝበለ ቅዱስ ጳውሎስ ማለት ነው ካብ እልፍ ቃላት ምዝራብ በአእምሮ ሐሙሽተ ቃላት ክዛረብ መርጽ ይሉ እዚ ድማ ጥንታውያን ዝኾነ አቦታት ብፍላይ ፊሎካልያስ ተባለ ጥንታው ዝኾነ መጽሐፍ ካብ ቀዳማው እንጦንስ ጀሚሩ ክሳብ 14 ክፍለ ዘመን ጎርጎርዮስ ዘሰላሚስ ተባለ ክሳቡ ተጻፈ ዓብ መጽሐፍ ኣብዚ ዘሎ ቃላት እንታዩ ጸሎተ ኢየሱስ ዝባራሎ ወይ ድማ ጸሎተ ልቡና ዝባል ንሳንታያ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መሐረኒ ትብላ እስኪ በሓደ ንበላ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መሐረኒ ክንደ ቃላት ያን እስከ ድገሙ ባዕልኩም ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚኣ ጸሎተ ልቡና ትባል እዚኣ ሓጻሪ ሓቂ ግን ዕምቆ ዘለዎ ያ ክንኣቱ ክንወጽእ ክንድቀስ ክንከይድ እዛ ጸሎት እዚኣ ተጸሊናያ እግዚአብሔር ኃይል ይበናዩ እግዚአብሔር ጸሎት ስለዘንዋሕካ መጽሐፍቲ ክትግንጽል ስለዝውዓልካ ንሱ ይኮነን ስጥምቶ አባና እታ ንእሽቶ ንገብራ ናይ ሓንቲ ደቂቁን ተመስጦ ዘለዋ እንተ ደኣ ኮይና ኣብ ቅድሚ እግዚአብሔር ተቐባልነት ኣለዋ ክንደይ መጽሓፍ ኣምጺኻ ግን ብኡ ስለ ዝሓለና ኩላትና ንፈልጦ ኢና ሓደ ሰብ መንፈሳዊ ተጀሚሩ ጸሊ ኣይደክምን እዩ ውዳሴ ማርያም ይብጽሕ አንቀጸ ብርሃን ይብጽሕ ይወድሱ ይውስኽ መልክዕ ማርያም ይውስኽ መልክዕ ኢየሱስ ይውስኽ መልክዕ ኤዶም ይውስኽ አርጋኖ ይውስኽ ኩሉ በሓደ ሰሙን ማለት እዩ ድሕሪ ሰሙን ግን ኣሎ ዲ የለን ሰይጣን ቃጽ ናይ ጸሎት ሰባት ይገብረና እሞ ቀልጢፉ ይወድቀና ማለት እዩ ስለዚህ ኩሉ ግን ቀስ በቀሲ ማለት እዩ በሓደ ግዜ ዕቤተልን ቀስ በቀሲ ከተኸይድ ስለዚህ ዕምቆ ዘለዎ ጸሎት ጸሊና ተስፋ ምሳና ይኸውን እሞ ሰላማዊ ሰባት ኮይና ንኸውን ሕጂ ሰባትና ባና ቆርቡን ከለውሲ ከመይ እንታይ ስምዑ ገጽና ኩሉ ሰዓት እሱርዲ ወላ ሕጉሲ ንስሐቅ ዲናኸ ክርስቲያን ኩሉ ሰዓት ከምቲ ኩሉ ግዜ ዝበሃል ፈተና እዩ መከራ እዩ ግን ሃገርና በይሉ ቅዱስ ጳውሎስ አበይሉ ሃገርና ኣብ ሰማያት ይሉ ሃገርና ኣብ ሰማያት ክብል ተዳ ኮይና ሓደ ሰብታ ክህልወሉ መጀመርታ ተስፋ ክህልወሉ እምነት ተስፋ ፍቅሪ እዘን ሰለስተ ዚኣተን ኣለዋ ሓቀይ ካብ ዚኣተን ተዓብግን መን ያይልዋ ፍቅሪ እዚ ትንተና ካለ ስለ ዝኾነ ኣያቱን ግን ተስፋ ካብተን ኣገዳሲ ዝኾነት ሓንቲ ነገር እያ ካልእ እንታይ የድልየና ወረ ምእካብ ዘይኮነሲ መጽሐፍት ምንባብ ሕጂ ንሕና መጽሐፍትና ከመይ ረክብና ከመይ ኣሎ ንባብ መጽሐፍቲ ንሙኻን ንባብ ማለት ማለት እዩ እስኪ በዋለት ማለት እዩ ንባብ ማለት ማለት እዩ
እንታይ ማለት ንባብ ማለት ንባብ ማለት ማለት دي ايش دحن اول يا فرطان اوداتك ንባብ ማለት ቃል በቃል ነበር ንባብ ማለት ምን ንባብ እሺ ንባብ ማለት ቃል በቃሉ እስኪ ቃል ወስማሉ ንባብ ማለት እኮ ምዝራብ ማለት እኮ አይ ኮምንዲ ኩሉ ንባብ ዝብል ናይ ግዕዝ ካብኡ ስለዚ መጽ እምበር ምዝራብ ማለት እዩ ሰብ ካብ ክንደ ባህርያት ተፈጥረ እዩ ካብ ሸውዓተ أربعة بهارات سكان نقدفهم ثلاثة بهارات نفس اللو حقي من يبهلو لباوي تمالتي كلا يحطه ايش نبابيت انت تقبرها مالتي ايش تصمك كان يحطه خوي ناخذه لباويت نبابيت هياويت يعني نفسي حجي نبابه مالت تناغره تزاربه مالتي حقي سندي نبابه ينبب ينبب نبيب نبيبوت نبوب نبابي نبوبان نبابيان نببت نبابيت نبوبات نبابيات منبب مستنبب مستنابب نببت نبت نباب كم سلازق الصليمبر أتي النباب مالت قلب قالوسي مزراب مالتي سلازق حادث سب مصحف تخنب تدا خوين دما مستوانات مصحف يزارب على مالتي مستوانا مصحف يزاربالو مصحف قدوس ينب تداهلي مس እግዚአብሔር ይዛረባሉ ማለት ነው ናይ ሓደ ምሁር ሰብ ዘንብ ተዳ ኮይኑ ኸ ምስት ምሁር ሰብ ይዛረባሉ ማለት ነው ስለዚህ አቦታትና እንታይ ይባሃሉ በላዕያነ መጻሕፍት ይባሃሉ በላዕተ መጻሕፍት ማለት ነው አቦታትና በላዕተ መጻሕፍት ምንይሮም ዘንብ ሰብ ተዳ ኮይኑ ግን ዝሓዞ ነገር አለው ሐቀ ዝሓዞ ነገር ስለዘለዎ ብዛዕቡ ክዛረብ እዩ ቀለም መልዩ ዛቂ መና ዘሎ አቦታቱኩም ከምት ንሕና ዘሕለፍናዮ በሸለትና ዘሕለፈው አይኮንን ግዚዮም ተጠቀሙሉ ማለት እዩ ንሕና ኻን ተጠቀመሉ ንመሃረሉ ንፍለጠሉ ማለት እዩ ስለዚህ ትግዚየና ኻ ክንጥቀመሉ ክንክእላለና ሓደ ንፍዕ ጸሓፍ እንታይ ይብል እዚ ምሳይ ዘሎ ጽቡቕ ነገር ኩሉ ካብ መጻሕፍቲ ዝረኸብኩ እዩ ሳይለኹምሽ እዚ ምሳይ ዘሎ ኩሉ ጽቡቕ ነገራት ካብ መጻሕፍቲ ዝረኸብኩ ይብል ትንቢተ ሕዝቅኤል ምዕራፍ 3 ድማ ብላ ዛቲ መጽሐፈ ነዛ መጽሐፍ እዚኣ እንታይ ግበር ኢልዎ ብላዕያ ኢልዎ መጽሐፍ ብላዕዲ ሓዶካ ዝበልዕ ነይሩ ግን ቀዲድካ ብላዕዲ መጽሐፍ ኣይብላዕን እዩ ግን ናይቲ መጽሐፍ ምስጢር እንታይ ግበሮ ማለት እዩ ከብዲ መግቢ መለእ ርእስኻ እንታይ መለእ ፍልጠት ይመለእ ይበላዕ አለ ማለት እዩ رأسنا فلتة زين مجبون تخوينا خن تيزخون بقى مأكل كل رسحات يخون ناي ورن يخون مالتي سمع خادو كم خمسة تجيرو كم خمسة تباهيلو رأسنا كم مليل له رأسنا مليل له كم كل نجار جن حادث صبوا نجار نملا أيوه تابعنا زلوا تايز بالزي ميموري نسوسي صبوا نجار نملا أيوه تزعرق كل دم تسنا تاي نكبر نعنا زعبينا بمنفساونتنا بسجاونتنا كل زعبينا نوسخ له مالتي هذا صحافي خان تايبل امن باب مصحفت مالتي جون ماكسويل استبال تايبل دحر من رقا يبل زخونه سبي من رق مش تمرتي يود دحر من رقا يلو حانت مصحف انبيبم زودسي حدثي سو سبات رايو ازي اب امريكا استغبر مصنعت مالتي تمرت مسودو دحر من رقون حانت مصحف انبيبم زودسي حدثي سو ترايو سلاسه انبيبني مالتي زين نبب سبتلا خوينو برغص تمار تخليخا نباب زي توسخول انت خوينكا جن كم زردانانه كم زي وحج زي اتو استاكب مشال عيلان بلو انت يخون ما زي اتو انت دا خوينو يسبب مش يبلاشو يچنو حدا سبقا تماهير الله ديغري سقيل الله مصحفت زين بتدا خوينو تمهاراي كم زخونه يامنني كم فلات سلازا امن سبيب يسترف مسبابو خام يمسلكم تعبيتي أنا فلت تماهير يقوي نعيك تنقرني ماني خان السخاء كم مثل الزبل اتسبت أبايك قربون عيكلني كم عين السبات يلون جم قالوا كزيت قربون سبات له مهورات يوم جن كابهم كاب تمهر مرحق متمرز مغنيات أباي قربا كانيو نسب زمرخات أبايو
كنت زخون اختمار تخليها كتفلت تخليها قنت صبوق طبعا انت زي بلنا كوينو مزخون سب كم برنا يكرني ولا استمرع خاص سبيت خاصي بقرخ تحلفت ديلا بقى سبات كون على كم زي لما تصوعني نسخه خمسه تبن لك الكاس ولا من سبيت خاي ترف استكبر ازي حادث طبايون مصحف تزنب سبتدا خوينو تمهراي كم زخون يامن እንደገና ጠባይ ጽቡቅ كل ساعه يسعق سبات يصاوت زحاتته خاي ملس ማለት ነው ስለዚህ እዚ ክንገብርካ አለና አቦታትና ግን ታይ ይለምና ሐሊፎም ወእመሰ ተፈቀድ ተአምር ህገ ወሰርዓተ ወርትዕተ ሃይማኖተ አንብ ኃይለ ቃለ መጻሕፍት መስበሉም ወትርጓሚሆም ህስስ እመሂ ጽህቃ ተጠይቅ ኃይለ ጠቢባን ወትምህርቶሙ በከ መጽሐፈ ኢዮብ ወሰሎሞን ወሲራክ እሉ እምንቱም ለአነ ጥበብ ወተረክ በሃቢሆም አእምሮ እስመ እሉ መጻሕፍት ያፈደፍር ለቦ እንኩሎ መምህራን اسم رجارم وقال እግዚአብሔር አምላክነ ዘውእቱ ባህቲቱ ጠቢባን ብዛዕባታ ቅንዕተ እምነት ክትፈልጥ ተደሊ ኻሲ መጽሐፍት አንብብ መስበሉ ሽዑብ መጽሐፍ ምንባብ ጥራይ ፈለጥ አይገብረካኒ እንታይ ለም ሽዑብ ወትርጓሚሆም ህስስ ትርጓሚኦም ከአደለ ቃል በቃሉ ጥራይ ዘይኮን ከተወሰድ ዘለካሲ ትርጓሚኦም ከአደለ ናይ ጥበብ መጽሐፍቲ መጽሐፍ ኢዮብ አለካ መጽሐፍ ሲራክ አለካ መጽሐፍ ሰሎሞን አለካ ወእመሰ ተፈቅድ ማህሌተ በከ መዝሙር ዳዊት ማህሌት ተዳደለኻ መዝሙር ተደለኻ መዝሙር ዳዊት አለካ መስበለም አሞድ ዘሃቦ ሽዑታይ አንተ ሰብእስ ክርስቲያናዊ አዝልፍኪ አንዶ መጽሐፍ ቅዱሳት እማንቱ ይመራው ለልብክ ሀብ አእምሮተ እግዚአብሔር አታ ክርስቲያን ዝኾን ካሰብ ኩል ሰዕ ምንባብ መጽሐፍቲ አይትሕደግ ምክንያቱ እተም ቅዱሳን መጽሐፍት ንልብኻ ናብ ፍልጠት እግዚአብሔር ክመርሕዎ እዮም ንባብ መጽሐፍት ዘይብልና እንተዳ ኮይኑ መዓልታ ወረኽ ንክብ ንውዕል ተዳ ኮይና ግን እዚህ አምሳና ይላል ክትስብ በሞባይል ትትስብ በፌስቡክ ትትስብ ክድቅስ በቲክቶክ ትድቅስ ተዳኸንካ ገለሰብኩ ኣብ ቲክቶክ ዝድቅስ አለ ወልዕዋስ ይድቅስ ይገርም ቆይ ወልዕዋስ ይረስዑ ድቅስ አቡቲ ይሕርና ሕጂ ከምዛ ዓይነትካ ህይወት አይኮነን እዚ ህይወትና ነማሓድሮ ኣብ ማስ ሚዲያ አይኑዓል ንጠቆመሉ ማለት እዩ አቶ ኸልናሲ ማስ ሚዲያ ከም ጀርዲን እንዲ ሕጂ ዘሌና ጥራይ ንውሰድ حدا لايف اتو تاي كون يبدي يخون لنا نبخ نكاتل نوعل انت حدا كومنت لا خوينو هيوتنا تترف مالت تحتسب نخون شعنا بنفسنا نملس تاي زخون زلخو ግን ይልካ ተስፋ ቆሪጽካ ንድሕር ትወድቕ ማለት እዩ ስለዚህ አቦታትና መጽሐፍት አንበብቲ እምኒሮም ቡዮም ሓሊፎም ንሕና ኻ ደቅዞም አቦታት እዚኦም ይናሞም ኃይልና ክሕደስ መጽሐፍት ከነንብብ ይግባአና ቅዱስ ጳውሎስ ታይብል ኩሉ እግር በዛ አካለን በዛውት አካለን ክርስቶስ በተኃይል ዝህበኒ በክርስቶስ እንታይ ከገብረ ኢሉ ኩሉ ክኹእለ ኢሉ ሕጂ ብዛዕባ ተስፋ ዝሃቦ ገለገለ አቦታት ሓደ ክልተ ሰለስተ ተጠቅስሞ እናተሰከፍኩ ስለዝኾንኩ ሕፅር ከብሎ ድኻምኩሙ ስለዝርዳእኒ ማለት እዩ አቦታትና ብዛዕባ ተስፋ እንታይ ኢሎም ሓደ ሄርማን ኖላውስ ተባሃለ አቦ ከምዚ ይብል ብዘይ ተስፋ ህይወት ንዘመናት ክንነብር እንከሎና አሞ ወዳታ ጎይታ ኢየሱስ ህይወት መለሰልና ስለዚህ ነመስግኖ ተስፋ ዘይብሎም ኮይና ንነብር ነርና ከም ጥፋት ንነብር ነርና አሞ ወዳታ ዘመናት ግን ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋን ነፍስን ወሲዱ ተዋሂዱ ናብ ዝምድር መጽዩ ኣብ ቀራንዮ መስቀል ተሰቂሉ አድሒኑና ስለታይ ንግበሮ ነመስግኖ እዚ ሄርማስ ኖላው ማለት እዩ ሄርማን እዚ ካብቶም حوارنا أبو زبالو قدوس باليكاربس فلتو يخم قدوس أغناطيس فلتو يخم كاب آتم حدا إذا قدوس هيرمان نولاوي مال قدوس بابيس زنبري سلاد إذا أبو زي كم زبل زلوا كلا حدا أبو دمان تايبن أجر زي بقول السبن اسكم سايكون أجر زي بقول السبن تسفى زي بقول السبن أبز حاسبوا أيبس حين اسكم بلو حجو كم يقول عادي أصل الزلن نتم مثال خيف رسول بمكينة غير خيدي ولا بفرصنا لا خيدي بزخونه اجر زي بولن تسفى زي بولن سبن ابز حسبوا ناقد انت يدلي مالتي حاجز يدليهم بعلم كودس ايكلني ابز حسبوا العلني كم زغبرني يزبل انبر ويكا غونسكم وصدني خبل انبر بعل تسئل ايكيدني مالتي تسفى زي بولن سب دما ابز حسبوا اجر زي بول دما ابز حسبوا اي بصحن مالتي مغعاز ياوصيهم كاله ابو نشودا ناي غبص خان تايبل نيرم
صلاي سبات زوج قالوا عب مسارحي تسفى مقراصي تفضل اليوم تسفى مقراص سيطان معرخ ندي كم سرحلو سيطان ابي هوتنا تسفى خم نقرص انت داغيرنا تعويت له سلازي ذات تسفى زيا كابانا كيترح كنغادل كنكلالنا معناته ابوتاتنا وين اب ساعاتاتون تايزلو هاليلويا هاليلويا اعتبوا اتنسى بسم اب وولد ومنفس قدوس احد املاك مسلم سلسته اسماته نسيه اتمرغز امني ودق اتنسى وامني هركو وستصلمت እግዚአብሔር ያበረህ ሊተ ስለምታይ በእግዚአብሔር ተወከልኩ ናይቦታትና እቲ ድርሰታቶም መንፈስ ቅዱስ ተሐወሰ ስለዝኾነ በጣም ድንቅ እዩ ሰለስተ ስም ሒዘ መጀመርታ አአት ቦትነሳ ገጻ ማዕቲበት ተሳለኹ ከተስኡ ከሉ ድማ እንታይ ምዝሉ ሰለስተ ስም ካይ ሕዙ ማለት እዩ ሰለስተ ስም ከመነመኒ አብን ወልድን መንፈስ ቅዱስን አቦታትና አምስት የረስላስ ዘሎም ዕንቆት ሰፊሕ ተማለሕቶን ይራሐቀኝ አብ ስላሴ ሲ ሓደ ስም አሎ ተባይሉ ሐቀ ሐቀ ወይ ሐሰብ ተመልስና አብ ስላሴ ሲ ሓደ ስም አሎ ታይመልስክም በዚህ ነበርክን ሐሰት ወላ ሐቀ ሐሰት ስለምንታይ ስላሴ በስም ክንደም በግብሪ በአካል በኩይነት አባ ጊዮርጊስ ድማን ታይብልናለው ሰለስተ አስማተ ነሲየት መረጎዝ እመኒ ወደቁ እተነሳ ወእመን ሆርኩ ተጸልመት እግዚአብሔር ያበረህ ሊተ እዚ ካብ ቅዱስ አግናጢስ ወሰዱ ወይ ቅዱስ አግናጢስ እንዳይብል አብሂ አብኡት ወይ ኮነ ወልደ ወይ መንፈስ ቅዱስ ወልድሂ ወልድ ኡት ወይ ኮነ አበ ወይ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ኡት ወይ ኮነ አበ ወይ ወልደ ስመ አብ ይፈልስ ለከዊነ ስመ ወልድ ወመንፈስ ቅዱስ ስመ ወልድ ይፈልስ ለከዊነ ስመ አብ ወመንፈስ ቅዱስ ስመ መንፈስ ቅዱስ ይፈልስ ለከዊነ ስመ አብ ወወልድ አብ አብድ አንበር ወልድ መንፈስ ቅዱስን አይከውንን ወልድ አንበር አብን መንፈስ ቅዱስን አይከውንን መንፈስ ቅዱስ ካ መንፈስ ቅዱስ አንበር አብን ወልድን አይከውንን ናይ አብ ስም ናብ ወልድና መንፈስ ቅዱስን አይቀየርን ናይ ወልድ ስም ናብ አብና መንፈስ ቅዱስን አይቀየርን ናይ መንፈስ ቅዱስ ስም ካ ናብ አብና ወልድን አይቀየርን ይሁን አብሰ ኢተወልደ አላ ውእቱ ወላዲ ወልድ እምቅድመ ኩሉ ዓለም አብ አይተወልደን እንታይዳ ቅድም ወላድ ቅድም ፍጣር ዓለም ንወልድ ታጊርዎ ወሊድዎ ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መን አብ ተወሊዱ ዲ መንፈስ ቅዱስ ከተወሊዱ ዲ ስለምንታይ ናይ ጥንት ስሙ ናይ ጥንት ግብር ንምዕቃብ ተጸር ዝበለት ማለት እዩ ስለዚህ አቦታትና ከምዚ ይነረም ብዛዕባ ተስፋ ካለ ሓንተ ከነግረኩም ብዙሕ ሓስኮን ይር እንዲ ግን ከውቃርጾ ቅዱስ ጴጥሮስ ዘደማስቆ እንታይ ይብል ዲያብሎስ በኩሉ ውጥናቱ መስፈሸለ بسمع تسفى مقراص يفتننا حسكم ازيا زطري حاز واخال قدفون ديابلوس بكل وطناتو مسفشله ابي وتنا ديابلوس بكل ነገር يفتننا مو تسفى يقرص معناته الشيطان እኮ تسفى يقرص معناته تشجر ግን አይحلልን ኮይኑ بزموت يفتننا نسعرو بخالي مصانا بحاده مصانا نعو نسعرو بتخالي مصانا تشجر نحنا خندقس نصاي دقسني نحنا خنرسعو نصاي رسعناني ديابلوس كل ساعه تايلو ቅዱስ ጳውሎስ ጴጥሮስ ከምዙ ጋዝ አንበሳ አብዝሪያኹም ተገብራለሁ በቃ መእተው እኮ አይዝደልኝ ስለዚህ እዚ ቅዱስ አቦን ታይብል ዲያብሎስ በሁሉ ውጥናቱ መስፈሸለ በስምዒ ተስፋ መቁራጽ ይፍትነና መስበለ ሓደ አቦ ድማ ሰይጣን ንሰብ ከም ዝሰዓሮ ናቱ ከም ዝገበረን ዘረጋግጽ እቲ ሰብ ተስፋ ምዝቆርጽ ሓደ ሰብ ተስፋ ተዳቆሪጹ ሰይጣን ሽዑ ናቱ ከም ዝገበሮ በቃ ይረጋግጽ ማለት ነው ስለዚህ እዛ ተስፋ ዚኣ ካባና ከይትኸይድ ዳን ክንሕዛልና ማለት እዩ ሓይል እግዚአብሔር ክንሕዛልና ሓይል እግዚአብሔር ክንሕዝ ተዳ ኮይናኻ እዞማ ቀዲምና ዝገለጽናዮም ንሶም ክንሕዝ ክንክእል ኣለና ማለት እዩ አምላኽና እግዚአብሔር ሓይል እግዚአብሔር ሒዝና በተስፋ ምስኡ ክንነብር ናቱ ሰናይ ፍቃዱ ይኹነልና አሞ ወደታ ነገርኩም ናይ ቅዱስ ኤፍሬም ሶርያው እንታይ ይብል ኩሉ ተስፋይ ኣብ ምሕረት እግዚአብሔር እስከዛ ቃል ዚኣ በልዋ كل تسفاي أم محرة እግዚአብሔር بقى صحف تاي زبل
أما هي ذات نقه وأما هي ذات نوم يترسى تذكرت إغزابير كدقس كنا كتس اسم إغزابير كم الذكر أي ترحوك ذكر ندي زبل ذاك على زي أنا قدوس إفريم صار وخان الذكرة كل تسفي أمني عم محرة إغزابير مالت إغزابير نخلاتنا كفوت زخون أفدق هيبنا مالت مرج هيبنا أنت دلينا بهوت أنت دلينا دما بموت أنت دلينا ببرهان أنت دلينا غا بسألمات تدلينا بأمنت تدلينا غا بمنفقنا أنت دلينا بمزمور تدلينا غا بقيلة تدلينا بسأبيب تدلينا غا بقفيح تدلينا بأحزاب النت تدلينا غا بوانجيل بزو كل خنكيد اغزي أبير ناس أزوخنا مرج أهيبنا نسو زبالناون أبيتكا ماين أساتن هيوتن موتن برختن من مرجمن أنبير اللهم إتكاب زر اللي خايو أعطي لنا إغزابير سلازي بفلا يبزي كنازي زرع أخوه نايزي فكر حونا امنا تغيروا زبل يا سميعه قدم حجين تاع امنت كم زنبر يفلط النيره جن حج مسقيره ابي كم زنبر خا تردي معناتي اذا فقر حونا نورثودوكس افلط انير واي بلن بدغدغ غيري معناتي اتزخدل المخنيات بمنتاي مخانون اينفلطن بقول أنا سيت مخنيات دي خيدو ناي بحق أمينو دي خيدو بجنزب دي خيدو بمنتاي مخانا عين فلت نعلو خلو زفلتو نسون كالن نسو فلت نعلو خلو سب بس مخنيات رايزي كونسي بزر ليك خيدي خيدي جن حانت نجار كبل هذا ما جمرت أمناتكم فلتوا أمنات بوليتيكا يكونن من على بعض بوليتيكا لو ميت دقفت صباح تقاوم لو ما بحدا بارتي تخوت صباح خان بتخالد تسجر ازي بوليتيكاي اي صدق اي يخونن سبنا بزل يقير يخديو زو مسلو نعو كدم على الزخل نعو زطعمه خيد يخلي امنات كنكم يكونن امنات حانتيا حانت امنات حانت تمقت حدا خا غويتا سلازلو بزل خاي منقد يلن سلازي بفلاي اتم درفتي مجمرتا درفهم اتي كل اقاميتكم رقي لكم نأمنتكم تتسمعوا صبغ نيرو بيت كريستيان انتاي تمهر انتاي تقبر نمن تملخ انتاي كتسعب انتاي كتبل تمرت هايمانوتا كميو بزقبا انت نمهارو انت نردوكم كل نجر مني ناسنا منفساونت مصانا يرنا يترفدو كل نجر قديفكا ناب كحدات كتكيد كل قديفكا ناب ابنت مصانا سلازم مجمرتا امنتنا نفلات امنتنا نردع حادراهم ازاي اخبل ازدلي بسمعت هاي نخيد اذا حاونات قال املاح معاسي فريطو اب لك كم زا بوليتيكا تقوموا مالتي نسبات نمسحابي عينت متم زخونه بحدا درافي متم زخونه سبك الصحابه يقلني منالبات بدرفو قال الصحابي يقولوا خنو بدرفي مالتي حد درافي زنبره جن كاب امنت وصي مون نسو كم زعينه مقد منات كم زناي بوليتيكا عينه سلاز تقوم لزلو معناتي نتقال املاح جنا مصحف قدس كله كيف لطو ام مدرخ اوصيم كزاربلو مفتان كم زين غوسو غاسيم تقوم لزلو از فقر حاوناون منالبات حج غاشا يخون صنيح دغن كردوي سلازي انتاي كبل دلغن اتا اوش طخ حديرو ززاربكا نعو سمعيو مخنياتو منفس قدس ابزخدنا انت خدنا اب لبنا حديرو كل ساعه يغسغسناي اتقنع منقدي ينغرناي اتقنع منقدي ازيلو يبرهناي سلازي نتاوشتنا زلو قدس منفس نعو نسمعيو نسو دما قنع منقدي كمرحنان كريانان يجو مالتي سلازي كلاتنا بامنتنا نصنع زي تردعنا نحتت نامنتنا خاصبق غيرنا نفلطا امنت مالت بوليتيكا مالت ايكونن نابزن نابتن بلل مخنيات يلن مجمرتا قدم كله نامنتنا نفلط ناي كادا خا نصنع نخل مالتي املاخنا እግዚአብሔር
በዛ ቅድስ እምነትና ኸጽናና ተሰናይ ፈቃዱ ይኹነልና ወስብሐት ለእግዚአብሔር